سلام كمي تصنحو تختاتلتن فتوتن رارا ميديا واناون مياون ميزاناون تحسوتها تزلت هيزنا قريبنا لنا بنايلو معتي واناو حبريتانا فانون زبقسو متقعتي دحرك بلستقدد سراويت حرنوت أورمون بحاوراوي مرددا متيمارلو عبا مونغو مكل خال حيلي إثيوبيان حيلتات طوات فانون زكاير زلوغ قاتلو بركت زبالعون وتاتون بتحوم مزتا أساسيرو سراويت ويانان إرتران يهرمون اللوز بالنبعات بوغن منغست إثيوبيا ينزح مهلاو دما كاب أسمرا زوز حبريتا تفليتو وانا وخنتات إثيوبيا دقاسينوم زكتاتلو زلو هقدفاوانون نابسوم نزمونغو حيلتات مكل خال حيلن عطوات فانون زقبرو وقسعيبو ملغتو نحليفوم كزيوم محدار تقراي هزب زساتف مقصقاس خقبرو وسينلو بتقراي أنصاري حزولو سأتتاو حدقان مفتح دما محاورو مس هزبي تأخاخيبوم مس هزب حبيرو كسرحون تبيت صحفة فليطو إثيوبيا كاب كلتشن 16 عام تمرت جميرو بمنصر معصاو إنترنت دما كاب أفريقيا ببزحي زرأيا حقرات حانتي خوينا لا نيزيو من كالوتن زعباتات بزرزر كندسسينا نابز زرزرو مابيلنا فانون زبقسو مدقعت دحرك بالزتجدد سراويت حرنوت أورمون بحبراوي مرددا متيلوم أبا كبابيتات ولو بركت زبل عوتات زحفزلو حيل عطو كجلا فانو بلصقنا نتقراين إرتران كوغ انت موكيرو أين عقسو نزبل ملأختي بأبا العلواي أزازي ومابيلو جنرال تفرمامو أفليتو منبارو ميزكار كادرتات بلصقنا وننتخونه مدقعت فانو زحيللو مخنيات نمن تأيو بزبل دما قاتونا بشعبيان تقارو كم الرحد مكاز وقرونا إلو ولوم إذا السقعت زحلر خناتات مسل بمنقست بلزقنات أو يتسقبر اللوم حايلتات ونقر ما ببزحيات وكمزلو تفليتو نبرت الزوباتات سمين ندوب بكل لمحرا بمونغو حايلتات تتا منقسعت وكجلا فانوز كاير زلو قنطي ناتقادد ما يخدالو كابت مال جميرو بتختماز نبرا ودري لو مكواز قللن تخون بكبابي أبزركا بقطر كتماتات كني قطلالو بتمال علات بفلاي حيلتات مكل خالي توبيا خبت ختما مسوط حيلتات فانون أسات حدا معلتي كمسقوط أرأي تفليتو كاب لومي جميرو جن حيلتات فانو اتخبابي كابت ختما كمزوط ودمات حبيرو لوم حيلتات تا منغستي نابت ختما آتيوم زلون تخونو كاب نقهو جميروم دما كونتات تانايت قرم حزز نبرا سلام تماليسو زلو تتقم بتمال على تابيلو ساعات شد حرقات ريت زتلعلن تخونت أتزنبرا وقون سفترة المخنيات كلهم حيلتات مكل خال مرحت منغستي كابتا ختما وتيوم بمنبارهم دما حيلتات عطوات قجل فانو نابتا ختما كاتو سفلالو من قسقاسات كقبرو يوم ترأيهم نابتا ختماتيوم كساب ليتن ختمات قوصاتيروم بليتون مساسيلوم كمزوط يتفريتو ازدما بعين نار إنا زبلو نبرت تخباب وون زي طعم شرح زنبرا يمثل زيد المسوات وون تخفيلو كموتو زي نبرو مسابات دما مويتوم اتحاد دما حلف بيت صحفات ملشا زنبرا وون كمزموتا مكتل ملشا كمزموتو بركت زبلو آكالات ملشاتاتن ون كم زغسلون قداي موت مخانم دما تحساسيبوم أبا كتما ولديا ون خلالي ولك أسابات دمات أتزنبرا خنتات ون كفو مخان دما تحساسيبوم سراويت ويانا إرتران يهرمون اللوز بالنبعات بوغن منكس إثيوبيا ينزح مهلاو تغليتو وانا وخنتات إثيوبيا دقاسينوم زكاتاتلو زلو هقدفا ويانا بزاسوم نزيا مونغو حيلتات مكل خال حيلن عدو كجلا فانون زقبرو وقسعيبو ملأخت زحلفون تخونو وقعيت كمبار سمين معراب استراتيجيكاو عمقتا بزبل نؤس رئيس دما منكس فيدرال أب فرحي تشميمون لو خبلو عملاهيتو نبرخت بوتاتات زوبل كم دجن وسيدون قدميت زمرش زلو حيل فانون لاليبلا بشنخ مكيت جيدان قلالافتو أنبابل بمخباب دما بوشت زلو سراويت مدقعت خفتس ملكوات تنحى بخالق شنخ دما نيقاشنا أب علامات يوزر كب حيلي بشنخ والديان تنحى حادوتات دمسيسون شنخ مرساو جالي كوتابر بمقسقاس دمانا بكتما دسي كتقع كم سرأي إزحبر دبر برهان دبر سينا شواروبيت عاد أي كميسي كومبولشا أبيد فانو كي يود دما منقست أبي أحمد سقعتات ونا سافي فولو زبل
ዘሎ ስርዓት ህግደፍ ሌተናል ጀነራል ሽማ አብዴታ ሌተናል ጀነራል ብርሃኑ በቀለ ሌተናል ጀነራል ይመር መኮነንን ሜጀር ጀነራል ተሾመ ገመቹ ናብቲ ከባቢ ኣብ መንቀሳቀስ ከም ዝርከቡ ውቅዒት ግንባር ሰሜን ምዕራብ ስትራቴጂካዊ ዕምቀቱ ክግለጽ ከሎ ድማ ብርክት ዝበሉ መንቀሳቀሳት ከም ዘርኤን ንኣዘዝቲ ሰራዊት ሓርነት ኦሮሞ ድማ ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ነጥብ መቀይሮ ዝመፀን ዘበሰረን ከም ዝኾን ይዝሕበር ዘሎ ህግደፍ ነቲ ፋኖ ዘበገሱ መጥቃዕቲ ዓወት ምዃኑ ዝገልጽ እንትኸውን ድሕሪ ዝግን ናይ ግንባር ሰሜን ምብራቅ ውቅዒት ክዛይድ መንገዲ ዓወት ክነውሕ ከም ዘይኮነ ኣብ ልዕሊ ዝኾነ እዋን ዝተኣማምን ህዝብታት እቲ ዞባ ድማ ፀሓዮም ከብርቑ በኸነጹር ድማ ዓቕሚ ሰብ እንዳንቆልቆለ መኸይድ ዘሎ ስርዓት 4 ኪሎ ፍጥነት ጥፍኣቱ ልዕሊ ዝኾነ እዋን ይቀላጠፍ ከም ዘሎ ድማ ክትዓየድ ልዮም ክብል እውን መንግስቲ ብልጽግና ናይ ጥፍኣቱ መንገዲ ድማ ነዊሕ ኣይኮነን ክብል ድማ አረጋጊጹ ግጠምን ዝብል ሕቱ ቁኑዕ ገብራዊ መልሲ ክረክብ ግድን ስለ ዝኾነ ንልክዕ ሕቱ ልክዕ መልሲ እዩ ሞ ንሕናው ክንገጥምና ዝብል መልእኽቲ ድማ ሕሊፎም ኢትዮጵያ ካብ 2016 ጀሚሩ ብመንጽር ምዕጻው ኢንተርኔት ካብ ዝስራዕ ሃገራት ሓንቲ ኮይናላ ኣብ ኣፍሪቃ ብመንጽር ምዕጻው ኢንተርኔት ካብ 2016 ክሳብ 2014 በዝሒ ዝተርኣየለን ሃገራት ሓንቲ ዝኾነት ሃገረ ኢትዮጵያ ኣብ ዝተኻየደ መጽናዕቲ ድማ ኢንተርኔት ብምእጋድን ዝተፈላለዩ ኣብ ልዕሊ ህዝቢ ዝግበሩ ዘይሕጋዊ ምንቅስቓሳት እውን ቀዳሚት ኮይናላ ብመሰረት መጽናዕቲ ኣብቲ ዝሕቱል እዋን ኣብ ኣፍሪቃ 190 ግልጋሎት ኢንተርኔት ዝተዓጽወን ውን ካብዚን ድማ ኢትዮጵያ 30 ግዜ እውን ተዓጽሎ ብመልክዕ መጽሓፍ ምዕጻው ኢንተርኔት ኣብ ኣፍሪቃ ዝተሓተመ መጽናዕቲ ከም ዘመላኽቶ በኣፍሪቃ ምዕጻው ኢንተርኔት ልዕሊ ዕጽፊ ከም ዝወሰኸ ይዝሕበር ኣብ 2016 10 ግዜ ምዕጻው ኢንተርኔት ከም ዝነበረ ዝገልጽ መጽናዕቲ ክሳብ 28 ዝበጽሕ ድማ ኣብ 2024 እውን በጽሑ ሱዳን ኢትዮጵያ ስዒባ 21 ግዜ ኢንተርኔት ዓጽያላ ኣልጀሪያ ድማ 14 ግዜ ዓጽያ እዚ መጽናዕቲ ኣብ ኢትዮጵያ ምዕጻው ኢንተርኔት ብቐንዱ ኣብ እዋን ኩናት ትግራይ ዘጋጠመን ትኸውን ብሚልዮናት ዝቁጠሩ ሰባት መራኸቢታት ኣገደስቲ ግልጋሎት ከይረኽቡ ከም ዝተገበሩ ተፈሊጡ ምዕጻው ኢንተርኔት ድምጽታት ንምዕፋን ተቃውሞ ውሱቕ ንምባል ኣብ እዋን ተቃውሞ ፖለቲካ ተሳትፎ ንምድራት መሳርሒ ኮይኑ ብሰፊሑ እውን ይጥቀሙሉ ኣብ ኢትዮጵያ ምዕጻው ኢንተርኔት ንሰብኣዊ መሰላት ዝጸሉ ጥራሕ ዘይኮነስ ንረብሓቶም ኣብ ስልጣን ዘለዉ ዘገልግል እውን መሳርሒ እዩ ኩሉ ምዕጻው ኢንተርኔት ንሰብኣዊ መሰላት ዝግህስን ንቁጠባ ዝጉድእን ዝብሉ ኣካላት ድማ መንግስታዊ ትካላት ወሃብቲ ግልጋሎት ቴሌኮሙኒኬሽን ዘባዊ ትካላት ኣብ እዋን መረጻን ተቃውሞን ምዕጻው ኢንተርኔት ከብቅዑ ዲጂታላዊ መሰላት ኣብ ምሕላው ተወፋይነቶም ክቅጽሉ ድማ ጻውዒት ኣቕሪቦም ጊዜኦም ምሕዳር ትግራይ ህዝብ ዘሳተፈ ምንቅስቃስ ክገብር ወሲኑ ኣብ ትግራይ ሰርሒ ዘሎ ጸጥታዊ ሓደጋን ምፍታሕ መሓውራን ሰርሒ ዘሎ ጊዜኦም ምሕዳር ትግራይ ህዝቢ ኣኪብካ ድማ ሓቢርካ ክስራሕ ከም ዝተስማምዐ እውን ቤት ጽሕፈት ፕሬዝደንት ኣፍሊጡሎ ፕሬዝደንት ጊዜኦም ምሕዳር ጀነራል ታደሰ ወረዳ ኩሉ ኩነታት ጸጥታ ትግራይ መሰረት ገይሩ ኣብ ከተማ ዓዲግራት ኣብ ዝተሳለጠ መድረኽ ተረኺቡ መልእኽቲ መሓላሊፉ በብኸባቢኡ ተወዲብና ድማ እናተናበብና ድማ መሓውር ጸጥታ ክንሕሉ ኢና ዝበለን ትኸውን ውሕድ ጸጥታ ድሕነት ምፍጣር ኣብ ህዝባዊ ሃይማኖታዊ በዓላት ጥራሕ ዘይኮነስ ኩሉ ግዜ ከም ቀዳማይ ልኡኽ ወሲድካ ብዕቱብ ክስራሕ ከም ዘለዎ ኣፍሊጡ ውሕድ ጸጥታ ድሕነት ትግራይ ምፍጣር ልዕሊ ዝኾነ ይኹን ቀዳምነት ዝወሃቡ ልኡኽ መንግስቲ ምዃኑ ዝሓበረ ፕሬዝደንት ታደሰ ኩሎም ኣቅምታትና ዋዲና ውህሉል ተሞክሮ ተጠቂምና ዝጭበጥ ለውጥን መምጻእ ድማ ክንሰርሕና ክብል እውን ተሰሚዑሉ ኣብቲ ዝነበረ መድረኽ ኣባላት ካቢነ ጊዜኦም ምሕዳር ትግራይ ኣመራርሓ ግንባር ሰራዊት ትግራይ ኣመራርሓ ፖሊስ ምልሻ ከምውን ኣመራርሓ ኩለን ዞባታት ዝተረኽቡ እንትኾኑ ኣብ ትግራይ ዘለዉ ዘይተለመዱ ገብናት ጸገማት ጸጥታ ስጋኣት ድማ ንምቕራፍ እውን ኩሉ ናብ ሓደ መድረኽ እውን ክዓምም ድማ ተሓቢሩሎም ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎም ዕለት ዝሓዝናዮም እዋናዊ ዛዕባታት ሓበሬታታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብካልኦት እዋናዊ ዛዕባታት ክንራኸብ ኢና ራራ ሚድያ ጥበብ ይመርሕ